لیے والے پاسے تاں ونڄائے نہ سروں تاں کوئی دیرے لڳے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ݙاݙا رپورٹر تے میں ہاں غلام محمد۔ تے اڄ اساں ویندے پئے لیے گاڑی گھنݨ۔ کاشی استاد ساݙا دوست ہے تے انہیں گݙی گھنݨی ہے، اساں گݙی گھنݨ لیے ویندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں ݙکھیسوں گݙی کیویں گھنینی ہے تے ہک جیڑھی چالوں گݙی ہوندی خصوصیات کیڑھی کیڑھی شے کوں ݙیکھݨا پوندے۔ تے ناظرین، تساں تونسہ شریف دا ٹول پلازہ ݙیہدے پئے ہو، جیڑھا کہ ایں ٹائم انڈر کنسٹرکشن ہے، اور امید ہے کہ ایندا پروجیکٹ بہت جلد جیڑھا ہے نا کمپلیٹ تھی ویسی، اور اے ہک نویں لک دے نال تہاکوں نظر آسی۔ السلام علیکم۔ اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں تونسہ بیراج دے اتے۔ تے اڄ ساݙے نال انجمن تاجران دے صدر عبدالرحمان خان بزدار صاحب ساݙے نال موجود ہن۔ تے کاشی استاد آٹو الیکٹریشن ساݙے نال ہن۔ اساں کاشی استاد دی گاڑی گھنݨ ویندے پئے ہیں لیے، پہلے وی تہاکوں ݙسے سے۔ تے عبدالرحمان، تساں اپݨا کیا آکھݨ چاہندو ناظرین کوں، گاڑی گھنݨ دے ویلے کیا کیا شے کوں ݙیکھݨا چاہیدا ہے، اوں حوالے نال کتنا ݙسیسو؟ گاڑی جیڑھا اتھیں جلدے اساں ݙیکھسوں، اوندے کیا فیچرز ہن، کیا اوندے استعمال موٹر کوں جیڑھے چنڳا ہے، موٹر ہوندیاں ہن، انہاں کوں کیویں ݙیکھݨا چاہیدا ہے۔ صحیح ہے۔ دوستاں کوں میں ݙساں۔ او میں پہلے میں گزارش کرساں کہ جو پاݨی آیا کھڑے، ساݙا ہیڈ the علاقہ ہے، تونسہ دا ہیڈ تونسہ بیراج آندا، اتھوں دا وزٹ ضرور کریسن، لیکن ایس او پی تے مکمل عمل درآمد کرایا جائے، تاکہ آپ بھی بچو، اپݨے گھر والے کوں بھی بچاؤ۔ ایں قسم دی بیماری فائدہ کائنی۔